درود و سلام. بهمهری زندان اولی در چا اگریچه کتابا وحد گو کسا دارگ نبی تو وحد دارو کو وحد دستا بیوسند وحد وتی گاما دیما برانت نہ چک جان تو اشتی تو چاریت نہ کہ چکو بیت تو نہ کہ محتل بیت شد کنے برو پاداں کے رنگ کنگا اشتاتے دلائی کیم کن کے وحد محتل نداری چاریں تکو پانا تانگو دلگوشی بچار بیمار مارستکانی ایر بوک فکر کن ترا کلی کائنات ایک ناصر جمع تخلیق یا گندگا کہت کہ گوشے تخلیق کار آوڑا کہ لوٹ تاک وتی لوٹ پدا کائنات آمد روشو چہرشو بندات نکو تاک زانا ہمیں واسطہ کے تخلیق حالکا فکر و سسراچ یک وڑا چار دلگوش تاب و میل ہیل و عادت یک پیم نہانت بے جانے چیز جاندار ہستی و سہداراں یلاد ہے کل کائنات یک دیمی و آدم اشرف المخلوقات گوشتاں کائنات تخلیقار جندے گند بلے چی ہست کسی جہانا یا بتگ یا بیت کیا وشالند ہچ غم نیست انتل وسیت نچی ولیت ایمنی نشتگ آسودگو آزاتند اسی پسو انہا بھی تو ہمیں لفظ انہا تخلیقار تخلیق عبدار کتگ ہر یکی ہوتے اندر آسے تہا بونند ہر یکی زند یک ناصر جمع تخلیق ہیں ہر یکی تہا آسے کے ظاہر گندگ نبی تا مدام تہا سوچانند بندیان تو تی جند خالقہ کائنات بے حساب قوم است قومانی تہا کروڑانی خاندان نیامہ بے حساب لوگ انت ہر لوگ تہا بازی بنی آدمی است تو ہر بنی آدمی تہا یک تخلیق کاری است ہر تخلیق کار تہا یک سرزمین آول موجود انت کہ چو اگرے چاہیے تہا سوچان و بندیان انت ہمیں وڑا ای وڑا 1981 من دومی جماعت چکاسا تیاریتوں کے منی پیتے براتی آیا 10 سال راجی مدت پاد پاکستان آت چنائی آیا مسکتی زالے سانگ کنگ پد وتی ملک وتی لوگ جاگا وتی مات و برات و سیاد و وارث بیال کو تگتاند درستان شمشکار بود تگتاں کہ وتی مات مرگ ہم نیت کگت 2 سال دراجی مدت پد پمشکات کگت کیا مسکتا مردم زور پر داتگت کہ برو وتی برازت کا بیار کیا انعام تے پاسپورٹا مانند منی رندات کگت یہ منی بدبختیت کہ منوتی وانک سرجم کت نہ کت بلے دلا سک گلتوں کو مسکتا رہا لوگ پہ منی واسطہ داں کہ من سرچس کتگت تاکہ ہوشت پہ من بے میری ہے زندانیت وقت منی دل چو لوگ و ہاس سے ہوتی مات و پتا پشتگت و دومی پاکستان چوشی مردمی نیستت کہ آپا مزن ہور رہوگا ادناک نہ تو میں بلوچ و ہاس میں قرآن بلوچ و گنو کتن تو منی جند سہ چے دو گشتر منی اپتمی آزمان سرات حالانکہ منی عمر نوکی 16 سالت یا وتی جن سون دات کے تنت و ہر یک کے ہمیں سرپدت چے دوران دے دم کو دماغ مشکل کی آیا بگندند چوکیوں ہستی تھی کہ نامی مجیدت عمری 10 سالت بلوتی چوک کے فگرہ نہت آئی دل سے درستاں پرشتگت ہمیں جودات کے زودتا منا بزرگ تو واتر مسکتا بروت خدا بزانت کہ چیا چو دل پروشت بلے من جازمتا کہ گپ پیاستا گنا کہے وتی گنچو یا شموشکار بیت تہے حالا اندری رازا ہما بزانت بلے دومی ماہا کہ آئی زال چو چکانی وڑا گریوگات کہ منا ملکہ برسین اگنا من گو پنکھا وتا درنچاں یک زال وتی مرد گورا نندگا تیار ما بیت یک کی دیم روی کتگی ملکی نندگا گو جودا تیار ما بیت تو پسماندگی ملکیا کچگی واسطہ گر بے بندیت کو دا زال بول پا آپ واسطہ 4 میل پادانیاں چاہتاں آپ کشن تو منجلا سرا کنن تو لوگا برند گوڑا ایک آزمان کی کردار ناولی کردار گوشک نبیت گوڑا چی گوشک بیت
پتہ چوشیں جود وتی دلا چی فکر کن تو کجا گوان یا شالے بانداتی و آبادیست کند پتہ چوشیں کردارانی سست و سید ناول کلائمیکس سون و مہرہ رست و اثر بود اشاں مجیدہ چی پیسر ہم یک بچکی بود تک کہ خدا وتی مال کتا من کسانے تو بلے آنے دارک من انگت یاتند کہ نیمروچ وعدہ من چا اسکولا او پیت چا دکانات کگت من اولی جماعتا وان گئے توں ما درست برانڈو چیرا تگرد سرا نشتے تھیں پیت سخت باز پریشان تھا یہ کاغذ دستا تو منی ماتا حال دے گا تو یا وتی جنے سون دیم داتگند پتا سائیکل در چلے پاپا در کتو منی ماتا پیش داشت پدا گریوک بنا بود تو من ہم گرید بل نزانت کہ سون چیا گوشن تو منی زندہ یاد ہم نات کی آیا کدی وتی مکران زال مسکتا بورتا منی آلا میں گپیش کو تگند پمشکا نگا وڑات توج دلا میں یار برکت موڑانی ہیں من گوشن برکتا زہر کتا یا حیات زہر کند کجا روت ماتا در رہند وتی لپنگائیں سنگتانی کرا روت پتا گوشت چو ودلا کارت اصل حقدار ہمائنت یا حیات بلے دوئیں برات ہیں تک قاسم مسکتا برود باندھ شرر کاری بی بیت پدا ہم برات و ہمائی گئن پتا